انو ما تربت شنتوپ دشتی بازار ءَ ساڑیاں۔ اے بازار ءِ مردماں مارا گوشتگ کہ ادا بیائے، ما ادا اتکگاں، سجے ادے بازار ءِ مردم در اتکگاں، آیاں وتی آپی درپ گون ادا اوشتاتگاں، ادا زہرشانی درشان کنگاں۔ ما اشاں جست کنیں اشانی لوٹ چی آں و ادا چی جنجالاں گوں دوچار۔ حال ما آپا نا امید آں، زمین اولا ما بوتا ما پٹتا در کتا۔ نو زمین آپ ہلتا۔ نو بغیر گورنمنٹ ءَ وادیں مئے ملک توکا ادا آپ در نہ، ملک چدا روگان ٹوٹلی 10 کلومیٹر یک پٹی آپ یک یار نی۔ اگہ ہچ نہ باں 500 دیوال ہم مردم 1000 دیوالی توکا 20 20 لوگ ماں۔ اے آپا کجا برواں؟ کہ ما اے زمین ءَ وت 350، 400، 400 پٹ ءَ ما جتا آپ نیستے۔ اے واٹر سپلائی جتا 300 پٹ ءَ۔ 300 پٹ ءَ چون آپ در کیتے؟ ما ادا 400 پٹ ءَ جتا آپ ءِ جند نیستے۔ مئے انو بازار ءِ تہا پنچ مسیت داں۔ نہ دزماز ءِ گرگا آپ ہستے، نہ چمشودیا۔ مردم انچو ذلیل ایں۔ اشتا آپ نے، میں ہر جگہ رواں آپ نے، تکے سریکن ما ٹالی زرتا شتاں آپ نے گرما۔ اے آپ ءِ سرا ادا سازش بوتا، اے چند مردما ادا بازار ءَ مشورہ نہ گپتا۔ ادا ہر کسا معلوم ہے آپ نے۔ مارا معلوم نہ بوتا کہ ادا واٹر سپلائی مئے بازار ءِ نام سرا شو بوگا۔ مئے مردمے مرتا، مارا ادا کوٹی تیار ہے۔ اے چونیں کوٹی گوشی بازار ءِ گیں۔ ادا 300 پٹ ءَ بازار آپ ملی۔ سرکار کو ڈیمانڈ ہمیشی کہ یک انچی ایریا بھی کوش کلات کانے پوشتی آنگو آپ اویلیبل ہیں۔ اودا یک بلائیں بوری مزنی بھی جائیں تاکہ مئے پوری بازار ءَ تقریباً 600، 700 لوگ بنتے۔ اے بے آپی چلت نہ کنا۔ اے اود ہیلپ چے مئے آپ پیپ لائن ٹرانسفر بکن مر بھی دیاں۔ اور اے مئے بیسک نیڈ، اے مئے ضرورت ہیں۔ جب تک مارا آپ نرسی ما وتی زندگی دیما مشکل کت نہ کنے، چلائیں کت نہ کنے۔ شاہینتوپ دشتی بازار ءِ جاہمنندانی ہمے گوشگ ات کہ 2 سال سرجم انت اے واٹر سپلائی جوڑ کنگ بوتگ، بلے مھلوک ءَ ہمائیں پٹی آپ ہم نہ رستگ۔ اے بابت ءَ ایکسین پی ایچ ای کیچ حاجی خالد ءَ گوشت۔ واجہ، ایشی ءِ سبب اش انت کہ اے اسکیم بنتا 2019، 2020 ءَ۔ آ ٹیم با ایشرا ما وت کمپریسر ٹیسٹ کتا، آئی ءِ آپ اوں شریں، آئی ءِ فوٹو منی کرا موجود آں۔ بلے چونکہ واپڈا ءِ وجہ ءَ آ انرجائز، آئی ءَ نوں ایشرا انرجائز کتا، مطلب تقریباً 2-3 ماہ بھی انرجائز کتا۔ نوں کہ ایشاں ٹیسٹ کتا، شاید آئی ءِ کسے فلٹر وغیرہ چوکا، بلکہ انشاءاللہ ما مرچی شتا دورہ کتا اودا، ما کوشش کناں کہ ایشاں ریکمپریسر بکناں اور یہ فلٹر پچ بکناں، انشاءاللہ مردمان جلدی سے جلدی آپ رسی انشاءاللہ۔ سر، مھلوک اے ہم گوشگا اتاں کہ اے جھلا چی برپس پیپ مان کنگ نہ بوتا، برزا چی پیپ مان کنگ بوتا، چمو واسطہ اے آپ بند ایں۔ اور اے ہم گوشگا اتاں اے اچی جاگہ برپس اے بور جنگ بوتا، اے زمین ءَ اے جاگہ جند 300 پٹ ءَ آپ ءِ جند نیتی۔ واجہ، اے مردم و خیر گوشگا وقا ہرچی گوشی، بلے ادا آپ ءِ لیول کہ استیں ایشی ءِ 60 سے 70 فٹ ایں آپ ءِ لیول۔ اور ایشی ءَ منی جند اوں ایز ایکسین ما شتا سائٹ ءِ سرا پیپ ءِ مان کنگا بھی منی جند اوشتاتا ہمیدا۔ اگہ اے گپا یکے جاں، انچو اے گپا جاں، منی جند ذات کسن شتا اوشتاتا، منی اوورسیئر بوتا، منی فورمین بوتا، اور ایریا ءِ مردم بھی لہتیں بوتا اودا۔ اگہ اے مردم نہ بوتگاں، مردم ہمودا بوتگاں۔ بغیر پیپا چون بیتے؟ آپ ہم بوتا، ایشی بجری ہما بجری بوتا کہ تربت ءِ توکا اے بجری تنی ایر آ، اے پمپ ہاؤس ءِ کرا اگہ تو بچارے، آ بجری ایر آ۔ ہر واٹر سپلائی ءَ اگہ 5 سے 10 فٹ بجری در بے، آئی آپ کسن سک صاف بی اور وش بی۔ ایشی ءَ جبکہ 30، 40 فٹ ایشی بجری در اتکا۔ ٹھیک ہے نا؟ سر، مھلوک ءَ گڑا تو چو بلپز مطمئن کنگ لوٹے، آیانی مسئلہ ءَ چون حل کنیں تاکہ آیانی لوگا آپ سر بہ بی۔ اور اے ہم گوشگا انت اے واٹر سپلائی بہ بنی آپ بداں ہم پد بھی مئے بازار ءِ واسطہ اے کم ایں۔ نوں آیانی گیشتری بلپز لوگاں تکے سر بہ بی آپ، نوں آیانی ہی مکملی اور حال آپ ءِ کہ جیڑہ استیں بازار ءِ ابدی طور پر چون حل بیت؟ آ ایشیں کہ ایشی ءَ ما ریکمپریسر کناں، انشاءاللہ اے مردمانی چوشیں نہ پورا کنت، اگہ پورا نہ کو، دگہ واٹر سپلائی مئے شہید تمپ استیں، ایشی پائپ لائن نزدیک گورا آئی ہم کنیکٹ کناں تاکہ مردمانی مراد پورا بہ بنت، آناں آپ صحیح برسے۔ ایکسین پی ایچ ای کیچ ءَ دیمترا گوشت کہ من ہنو نوک ادا دوبر پوسٹ بوتگاں، انشاءاللہ اے جیڑہ زوت حل کنگ بیت و مھلوک ءَ ساپیں آپ رسیت۔ عکس کش امجد مراد اوریا، سرفراز شاہ، تربت۔